سلام كميت صنحون كبرات تخطاتلتنا از بايتنا ميديا ايون از ساعة سحرنا يوم حدشت زيناتات حزنا مزينا لنا وانا وزخونو زيناتاتنا بأوانا نخبص حكم حدشت زخونكم سابسكرايب مقبارة يترسعو شير لايك بمقبارون كتتبابعنا بخبرنا عدم بزي تفلالي انفتات دو تقراي وقي كايد مهلاو بلصقنا وفرنا عسب مقواجو مراحيدو تقراي جنرال جون مدير زمان حلالفو هتسو استئزاز حمورانا مقوصصار بزي تفلالي انفتات زي تجمرا سقمتين سودان معراب تقراي بتحت تديف نقطعاتو زجمرات توساني دقاف كبراتنا نايزي امون نايكالوتن بركت زبال معبالتاتن كنكاف لكمينا كتكتاتلنا بخورنا عدمكم كاوت هادرو فلفلاتنا استرخب حبريتا كم زحبرو بالسقنا تلاختون تقراي بتحت قوصصرو نموعال ببزح انفتات متقعات كم زجمرا قليز امالوم ناب تقراي زعات زنبرا كل عينات قروات بمقراص تقراي مدخام دحريو بدرون استحاجة متقعات بمكيار تقراي بقليلو مقوصصار زبل تلمي حيزو خسار حزيز انحا بالسقنا حجة دما مسمرحت تقراي زخونا يخون عينت زاتا يدلينن بوتهدرو سقم تخصتخاخل ايا كبال مقلس كم زهابة تحبيرو اللهم حبرات افريكا بأبا سانجوز مرحو جلان تقرايين بالسقنان كتعرق فتن مخانو فلفلات كجالس انتس انا حقوا حجي بالسقنان ديبلوماسياتات ابزهابو مبرهجن شماقلك تلأخو اتحاسبو زالخوم اكالات اتوابلو قداي تقراينا وشت قداي ايا كبل اتناي عرق بر كم زعصو استرخب حبري تايرد بلصقنا مسمرحت حوحات زخنا يخون زاتا كم زيد اللي قديم كاون زفلت انتخون تقراي زلوا ممارصي عرسا مكلخال مخانو دا تقلص يركب ابز حجوان ابي احمد بفانو كبير كسارانا بصحن تخون حيلتات صمدا مولع عمومان صار بلصقنا متقعتي ابز جمر الاوان جن ابي احمد 4 كيلو زلا ومبرو حاديقو كم زهدمن تمرات زوم حيلتات ككلاخل كم زي خالن فلت تنتان قرن افريكا راشد عبد قليص الله راشد عبد وسخو كم زغلص بلصقنا زاتوان درونات تامامينو بكل انفتات طورنت يلكوس انتهالو كوا كم زي واصونا حصير غزي نبعله كم زبلعنا طنقيوالهم اذا كم زي لنحالو بسلست انفتات دو تግራይ سراويت بلصقنان مشارختن طحيسم نمؤتاو يفتنو كم زلون كبيد وقي كايد كم زلون حجز وصا سبر زينا يرد بمسارات اتي استرخب حبريتات وقي نابدوات تግራይ سلازي تصقع اب تخباب نبراي زخونه حزب هاديمو اب برخاتات سفيرو كم زلون مسكف خونتات يفطر كم زلون تحبيرم بانفت واجا ابرقل واق همران مخونن زتجمره متقعته بدرون زتحجز اكو انتخونه سراوي تግራይ فانون بطمرتي اورار صوا كم زلو حج استرخب حبريتا يرد مراحيدو جنبار زخنا جون مديد حسوس تأزاز هابن تخون بصارة متقعت دفيقونا بكللام حراز اتو سراوي تقراي ابون خصنحن اتورار حيلينا بتقراي كي يصقع كم حلو تابوتا ويدما سفر زون كوينو خاقلقلن ممرح كم زهابة تفليدو علام سراويت تግራይ قدم كبلون ابز تفرالي ግዛታት عفارن ግዛታት امحران اتي كم زركب زغلص فلفلاتنا حج دما بصره متقعت سفحت ግዛታት كم زتقصاصرن سراويت بلصقنا كم زي كالن زترخب حبريتا يرد اتوجه اب كلل امحرا زكايت كم زولا زغلص فلفلاتنا زاغيدون بوغن تግራይ حدش زتفنقل حزب كم زي لا غليص مالو يخون انبر بتي اب جنبار زبصح زلا كبيد سعراتن هلقيتن عقل زصببان اب كبيد قلولاو زلون سراويت بلصقنا ناب دوات تግራይ ون كبيد براتي تكوسل زلا حزبي دناقص كم زلو اندا تصبصب يركب اذا كم زيلن هالو حجي كاب جنبار عفار زترخب حبريتا كم زغلص علي 100 ابالات زحزت حيل ورارت بدنجت كم زتقورصتن ايدا كتهب كم زتجددتن تفليطم اب جنبار عفار بفلاي دما بخلته جنبارات ايربيتن تونسان ترغاغا موقاتي كايد كم زلو زغلص فلفلاتنا اتم ابالات حيل سلام ون دهسسانا كايدن هالو تقوريصم كم زقريون نسراويت تግራይ إدام كم زهابون تفليطو علام بجنبار عفار زمرحو زلو ان ود اشبر بجنرال صارقان قطين تأزاز كم زتوهابون ابز حصر اوان اب تግራይات مقالن خقصاصرو ناي غزي گدب كم زتوهابو من زترخب حبريتا يرد
ስለዚ ድማ እቲ ብጉጅለ ጀነራል ጻድቃንን ጌታቸው ረዳን ዝምራሕ ሓይሊ እቲ ኣብ ልዕሊ ትግራይ ክጅምር እየኢሉ ዝፍክረሉ ዝነበረ ጦርነት ብዕሊ ብግንባር ዓፋር እውን ከም ዝጀመሮ ሕጂ ዝተረኸበ ሰበር ዜና ይገልጽ። ሕጂ ካብ ምዕራብ ትግራይ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ኣርሚ 70 ዓብዪ ዓወት ከም ዘመዝገበት ተሓቢሮም። እታ ኣርሚ ፍሉጥ ስልጠና ብዝወሰዱ ኮማንዶታትን ሰብ ሞያ ፍሉይ ስርሒትን ዝሓዘት እንትትኸውን ብድሮንን ጸረ ድሮንን ተሓጊዙ ኣብ ዘካይዶ ዘሎ መጥቃዕቲ ሓይሊ ወረርቲ ብምዝባዕ ከበርቲ ዝበሃሉ ዝነበሩ ድፍዓት ብቐሊሉ ኣብ ትሕቲ ቁፅፅር የውዕሎም ከም ዘሎ ተፈሊጡ። ኣርሚ 70 መጥቃዕቲ ዝኸፈተሉ ብሰቲት ሕሞራ እንትኸውን ሰራዊት ብልጽግና ከም ዘይከኣለን ዓመታት ዝሃነጸ ድፍዑን ኣጽዋርን ሓዲጉ ይሃድም ከም ዘሎ እንዳተጻብጸበ ይርከብ። እቶም የተከዘዘብ ዝበሃሉ ብኮሎኔል ደመቀ ዘውዱ ዝምርሑ ጽንፈኛ ሓይልታት ኣምሓራ ግን ቤተሰቦም ይሰናበቱ ከም ዘለዉ እንድሕር ሕጂ ካብ ምዕራብ ትግራይ ክወፁ ዝኽእሉ ኢዶም ናይ ምሃብ ዕድልን ተረኺቦም ጥራሕ ከም ዝኾነ ገሊጾም ኣለዉ። ይኹን እምበር ብሚድያ እናፈከረ ዝውዕል ኮሎኔል ደመቀ ዘውዱ ግን ስራሕ ኣለኒ ብምባል ናብ ኣዲስ ኣበባ ከም ዘምርሐን ዛጊድውን ናብቲ ግንባር ከም ዘይተመለሰን ካብቲ ግንባር ዝተረኸበ ሓበሬታ ይረድእ። ብጀነራል አልቡርሃን ዝምራሕ መንግስቲ ሱዳን ኣብቲ ምዕራብ ትግራይ ንምቁፅጻር ዝግበር ዘሎ ሓያል ርብርብ ዘይትካእ ግደ ይፃወት ከም ዘሎ ተፈሊጡ። ሱዳን ናይ ድሮን ድጋፍ ትገብር ከም ዘላ ዝገለጹ ፍልፍላትና ሰራዊት ትግራይ ብሓይልታት ጽምዶ እናተሓገዘ ምዕራብ ትግራይ ኣብ ቀረባ መዓልትታት ከም ዝቆጻጸራ እንዳተገለጸ ይርከብ። እቲ ብኣንፈት ጸለምቲ ዘሎ ግንባር ሰለስተ እናተባህለ ዝጽዋዕ ሓይሊ እውን ብብልጽግና ተገዲዱ ኣብ ልዕሊ ሰራዊት ትግራይ ውግእ ከም ዝጀመረ ዝገለጹ ፍልፍላትና እቲ ኣብ ጸለምቲ ዘሎ ክንፍ ሓይሊ ሰላም ዝኾነ ሓይሊ ኣብ ሓራ መሬት ዓፋር ዝሰልጠነ እንተይኮነስ ኣብ ውሽጢ ሰራዊት ብልጽግና ዝነበሩ ተጋሩ ብብልጽግና ተገዲዶም ኣባላት ሓይሊ ሰላም ክኾኑ ከም ዝተገበሩን ግንባር ሰለስተ ዝብል ሓድሽ ግንባር ከምስራት ከም ዝተገበረን ዝተረኸበ ሓበሬታ ይረድእ። ስለዚ ድማ እቲ ግንባር ሰለስተ ዝበሃል ኣብ ጸለምቲ ዝርከብ ሓይሊ ብብልጽግና ተገዲዱ ዝተወደበ እምበር ንህዝቢ ትግራይ ክወግእ ኢሉ ዝተወደበ ስለ ዘይኮነ ብዝረኸቦ ኣጋጣሚ እናጠፍአን ሰራዊት ትግራይ ኢዱ ይህብ ከም ዘሎ እናተገለጸ ይርከብ። ሕጂ ዝተረኸበ ሓበሬታ ከም ዝገለጾ ኣብ ሱዳን ሰላም ንምፍጣር ዘተ ከም ዝተጀመረ ተሓቢሮም። ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ግጭት ንምብቃዕን ሰላም ንምምላስን ዝዓለመ ናይ ሰላም ዘተ ዝተፈላለዩ ሱዳናውያን ፖለቲካውያን ሰልፍታት ሲቪል ማሕበራትን ዕጡቓት ምንቅስቓሳትን ዝሳተፍሉ ኣብ ኬንያ ናይሮቢ ዘተ ሰላም የካይዱ ከም ዘለዉ ተፈሊጡ። ኣብቲ ሓድሽ ሃገር ንምህናፅ ዝተመስረተ ሱዳናዊ ኣዋጅ ምትከላዊ ሓይልታት ኣብ ትሕቲ ዝብል ሾም ዝካየድ ዘሎ ኣኼባ ሓምዶክ ሓዊሶ ካልኦት ብዙሓትን ፍሉጣትን መራሕቲ ከም ተረኸቡ ተሓቢሮም። ብመሰረት ውሃብ ቃል ሰራዊት ሓርነት ሱዳን ሒዝዎ ዝወፅእ ሓበሬታ እቲ ኣኼባ ኣብ ህልወይ ፖለቲካዊ ኩነታትን እቲ ግጭት ጠጠው ዝብለሉ ሜላታትን ትኩረት ዝገበረ ከም ዝኾነ ተፈሊጦም። እቲ ኪዳን ኣብ ሱዳን ወተሃደራዊ መፍትሒ የለን ብምባል ሓይልታት ምክልኻል ሱዳንን ህፁፅ ደገፍ ወሃቢ ሓይሊ ሱዳንን እቲ ኣብ 2025 ዝቐረበ ናይ ሰላም መንገዲ ትልሚ ንኽገዝኡ ጸቕጢ ንኽግበር ተጸዊዖም። ተሳተፍቲ እቲ ኣኼባ ነቲ ግጭት ዘብቅዕን ድሌት ህዝቢ ሱዳን ንሰላምን ዲሞክራስን ዘማልእን ኩሎም መዳያዊ ፖለቲካዊ መፍትሒ ንምምጻእ ሓበራዊ ጻዕርታት ክጠናኸር ከም ዝግባእ ኣስሚሮም ኣለዎም። እምበኣር ክቡራት ተኸታተልትና ዜናታት እዚ ዕለት እዚኦም ይመስሉ ነይሮም። ኣብ ጉዳይ ትግራይ ኤርትራን ኢትዮጵያን ከምኡውን ህልወይ ምዕባለታት ቀርኒ ኣፍሪካ ብዝምልከት ትኩስ ምዕባለታት ንኸበፅሐኩም ሓድሽ ዝኾንኩም ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ፣ ሼር ላይክ ብምግባር እውን ከተተባብዕና ብኸብረ ንዕድም። ሓድሽ ዜና እንተለቀቕ ኖቲፊኬሽን ንኸበፅሐኩም እውን እታ ናይ ደወል ምልክት ክሊክ ምግባር ኣይትረስዑ። ሰላም